আসসালামু আলাইকুম আহমেদুল্লাহ তিন রাখাত বেতরের নামাজ কিভাবে পড়তে হয় প্রথমে কোন সুরা পড়তে হয় দ্বিতীয় রাখাতে কোন সুরা পড়তে হয় এবং শেষ রাখাতে কোন সুরা পড়তে হয় আজকে আপনাদেরকে প্র্যাকটিক্যাল পড়ে দেখাবো অনেক মা বোনেরা জানেন না বেতরের নামাজ কিভাবে আদায় করতে হয় এবং কোন সুরা দিয়ে পড়তে হয় আজকে আপনাদেরকে প্র্যাকটিক্যাল কিভাবে বেতের নামাজ আদায় করতে হয় এটা আমি পড়ে দেখাবো তাহলে নিয়ত কিভাবে করবেন আমি তিন রাকাত বেতের ওয়াজিব নামাজ আদাই করতেছি আল্লাহ আকবার বাস বাসনীয় হয়েছে এখন আপনাদিকে প্র্যাকটিক্যাল নামাজ পড়ে দেখাবো আল্লাহ হাক বাবু সু মহেন কাম্ল হুম ও বিহান্দি কাওয়ত বা র কেশমু কাওয়ত আল اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهتنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا الله أكبر. سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا لك الحمد. حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني. الله اكبر سبحان ربي الاعلى، سبحان ربي الاعلى، سبحان ربي الاعلى. سبحان ربي الأعلى. الله اكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم. صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين امين بسم الله الرحمن الرحيم تبت يدا ابي لهب وتب ما أغنى عنه ماله وما كسب سيصلى نارا ذات لهب وامرأة حمالة الحطب في جيدها حبل من مسد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني الله اكبر سبحان ربي الاعلى، سبحان ربي الاعلى، سبحان ربي الاعلى، الله اكبر. التحيات لله والصلوات والطيبات، السلام عليك ايها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله الله اكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد الله اكبر اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير. ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك اللهم اياك نعبد ولك نصلي ونسجد واليك نسعي ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق الله اكبر سبحان ربي العظيم، سبحان ربي العظيم، سبحان ربي العظيم،, العظيم سمع الله لمن حمده، ربنا لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه، الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، الله أكبر، اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني، الله أكبر، سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله اكبر التحيات لله والصلوات والطيبات السلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفره من عندك وارحمني انك انت الغفور الرحيم আলহামদুলিল্লাহ কিভাবে ভেতরের নামাজ আদায় করতে হয় আমি যেভাবে সুরা সিরিয়াল মেনটেন করেছি সুরা নাসর পড়েছি সুরা লাহাব পড়েছি সুরা এখলাস পড়েছি এভাবে সিরিয়াল মেনটেন করে সুরাগুলি পড়বেন তো এখানে অনেকেই আমরা এমন করি যে আগে সোরা লাহাব পড়লাম পরে সুরা নসর পড়লাম এটা কিন্তু তোরতইবের খেলাপ তেলাওয়াত এটা সিস্টেম না সিস্টেম হচ্ছে আগে যে সুরা পড়বেন সুরা নাসর তারপরে লাহাব তারপরে নাস বা ইয়া সুরা এখলাস সুরা সিরিয়াল মেনটেন করতে হবে আল্লাহ তালা আমাদের সকলকে জেনে বুঝে আমল করার তৌফিক দান করুন আসসালামু আলাইকুম রহমত